من الشيطان ويبعثهم الله جميعا فينبئهم بما عملوا وأحصاه الله ورسوله والله على كل شيء شهيد. هيا يقول الله عز وجل رب جباته قدته نجا عذاب مهين جرافي جه كافر توفاس غافا هم جراف جنا يوم يبعثهم الله guyyaa Rabbiin isaan kaasu jiraafii je jamiican hunda isaaniitu jechuu, jamiican hunda isaaniitu guyyaa Rabbiin isaan kaasu azaabni jiraafii je. Jamiican ay kullahum jechuma, بحيث لا يبقى منهم أحد غير مبعوث ومجتمع غير أكن جيبو Ahanni tokkoon namaatuu kakaafamaan ta'in hin hafu jeeboo. Hayaa jeeboo. Haaya bimaa camilu fayunabbi'uhum isaaniif odeessuu taa'a jee. Bimaa camiluu jennaan waan duyda duniyaa irratti dalaganne odeessaafi jeeboo. Maan mawsuulaa dhagaaye bishayin camiluu jechuudha, takkaa billazii camiluu jechuudha, mawsuufaa fi mawsuulaas ni taati. Billazii amiluu jennaan waan isaan dalagan jeeya. Inni ni gatame billazii amiluuhu jechuudha, waan isaan dalagan jechuudha. Asaahu Rabbiin isii gartee wali qabee beekaa. Wanasuuhu isaan irraanfatanii jiran jee duuba. Kayfa kaana yunabbi'uun bi'amaalihim, akkamitti dalagaa isaanii himaaf jennaan. Hayaadha. Akkasitti ahsaahullaahu jeeni bar Rabbiin gartee wali qabee beeka hundasiitu. Wanasuuhu jechuun waqad nasuuhu haala isaan irraanfataniitiin jeewoo. Wanasuuhu jennaan biidmaari qad jeeni. Maadiin hogguunii fi haala ta'e qadiidha qaddaranii fi wanasuuhu jechuun waqad nasuuhu jechuudha. Haala isaan irraanfataniin jechuudha. Akkana jaaya tole. Wallaahu Rabbiin alaa kulli shay waa cufarrattu shahiidun jennaan ragaa tahaadha jeeya. ألم تر أن الله Alam tara beekumsi kee hin geenye takkaa hin beeyne anna Allaha Allahaan jee ما في السماوات وما في الأرض يعلم خبيخ تهم ما في السماوات مخلوق سمي غيساتي في وما في الأرض مخلوق ديتشي غيساتي جدوبا. ما يكون من نجوى ثلاثة ما يكون أن أرقم من نجوى ثلاثة جيا، ما يكون أن أرقم جي من نجوى ثلاثة مقول بون نم سديج، استئناف مقرر لما قبله من سعة علمه تعالى، ويكون آيا من كان التامة ومن نجوى فاعلها بزيادة آية من داني دو داني دبلوني جولا. ألم ترى غرتي ذنوب كم سخين جنيه دكام بينه أن الله يعلم رب خبيخ ما في السماوات مخلوق سمي خيساتي في وما في الأرض مخلوق دتشي خيساتي جيا. ما يكون جنة وان أرقم جيو من نجوى ثلاثة مقول بونا سدير راجيا. نجوى جتشون التحدث سرا، سرت غرتي آسو جدو بيا. إضافة نسي من إضافة المصدر إلى فاعل جيا. من نجوى ثلاثة جيني نجا تناجى ثلاثة جتشو دنديسا يا دا طلبوني بيخجي هايا. إلا هو رابعهم إلا هو الله أنتم له رابعه أفريسا ساني تومله جتشورا أفريسا ساني تومله جي. ولا خمسة إلا هو سادسهم. ما يكون من نجوى خمسة مقول بونم شنير روان تاني جيني إلا هو الله أنتم له جيني سادسهم جناني سغلفا ثاني توم له جدوبا آيالا سادسهم جافا ثاني توم له جيا. ولا أدنى من ذلك. Walaa adnaa jennaani waa xiqqollee waan ta'u jeeni. Walaa adnaa waa xiqqollee waan ta'u jeeni min zaalika sanirraa jeeyyaa mazkuura adada lamaaniirraa jeeni lakkoofsa lamaan dubbatame sanii gadillee waan ta'u jeeni min alkhamsati shanirraa waa xiqqollee waan ta'u jeewoo summaali afuri haa sanirraa gadi yoo sadii haa sanirraa gadoo lama haa jeewoo tole. أكثر إلا هو معهم. Walaa aksara jennaan jahaa olillee waan tahu illaa huwa macahum rabbiin isaanii wajjiin ta'u malee jechuudha. Eynamaa kaanuu jennaaniin aboo eynamaa kaanuu jechuun bakkuma taan hundattu jechuu eynaan su'aalun anil makaani eynamaa kaanuu jennaan bakkuma taan hundattu ولو كانوا تحت الأرض يادتشي جلال جراتني جي فإن علمه بالأشياء ليس لقرب مكان جيني iddoon dhiyoodha ta'uudhaaf miti rabbiin beekuun fagoo feetee fi dhokattuu feete keessa beekaa tole. ثم ينبئهم بما عملوا. ثم ينبئهم jennaan eeganaa isaaniif odeessuu ta'a jeeni يوم القيامة بما عملوا waan isaan dalagan isaaniif odeessuu ta'a jeen duuba. والله بكل شيء عليم. والله wallahan بكل شيء واجفه عليم beekaadha jechuudha. Illaa huwa ma'ahum rabbiin isaanii wajjin ta'u malee hin taane jennee mire nam sadiis nam lamaas nam sadiis nam afuriis shanii ja'a torba saddeet ilaa maa laa nihaayata lahus illaa huwa ma'ahum rabbiin isaanii wajjin ta'u malee hin taane jee. Haya duuba inni kun nuuni dallala الله موجود في كل مكان rabbiin bakka cufa jiraa nuuni kannaa isinii bakka hundatti isinii wajji jiraatan malee jaa kunoo quraannini. وهل دليل دليل تها للجامية المتقدمين جامية والردرتي تقافجي وجامية المتقدمين يقولون أن الله موجود في كل مكان وجامية المتأخرين والمعتزلة والأشاعرة وغيرهم من نحى نحوهم قالوا أن الله موجود بلا مكان مكان أملت أرقما جان جاميان درتي مو في كل مكان أرقما جتي آيا جو دليلا نوتا في جراني تاب ربي بكا يجرات شراب ها نتاف كا ونو معه من جنة سمالي akkamitti hin taaneef himaa dafa akkitti hin taaneef akka Imaamu Ahmad ittiin ta'u jee san itti hin taaneef Imaamu Ahmad akkam jee أن الله فتح الخبر بعلمه وختم بعلمه ربين يعلم نجريت عليم فتح سياق خنا الرابينا معيار ربي ثم معيار علميتي حقيقة جناني ها طولو هل يا غرتي ما أنت نمية ذات حقيقة حقيقة ذات نوجيرا والله تعالى مستوٍ على العرش بائن من خلقه كما قال الإمام الأوزعي رحمه الله. آية. ألم تر إلى الذين نهوا. ألم ترى سبيكم سخين جنة تكاهم بين تكالالي ألم ترى صلى الله جين بوخنا ألم تنظروا مجين صلى الله جين جن قبضوا جين. ألم ترى يا من يتأتى منه للمو يا نما بيكم سرامي جاء الله لجدوا بيا تكاو نبي داس قدوني دندنيا جو. إلى الذين نهوا. إلى الذين نهوا غرجر دور كمي تكوجي عن النجوى مقوبة ورا يهودا في منافق توتاتو يتناجون فيما بينهم والجد كوبا والإنباني قنطوطا في كنسا ولي جبسني جي جا ولي إشارني وقام من توتا أركان رسول ربي صلى الله عليه وسلم يني دورك كنن تينا جينيتي أما ستمد جاني جي تنر ربي نولاناتي ألم ترى صلى الله عليه الذين نهوا غرور دوركمي عن النجوى مقوباني كنسا ولي جبسني نمك إيسور راجي ثم يعودون يغنى خديبيان جي لما نهوا عنه وأن الرادور كمن كديبيان جي ويتناجون بالإثم. ويتناجون ما خمقوا والإنبان جي بالاسم جنان دلي دان جيبو. Xilaatummaa rasuulaatii fi xilaatummaa mu'mintootaatiin jee. Wamacasiyati rasuuli aboo rasuula khilaafuudhaan khilaafa rasuulaa walii dhaamuudhaaf ka waliin ba'an jee. Wamacasiyati rasuuli haya khilaafa rasuulaa gartee mantana walii dhaamuudhaaf kamaqoo waliin ba'an jee. وإذا جاءوك حيوك. وإذا جاءوك جري بدان كن يقاس دفن جي حيوك سي سلاما جي. بما لم يحيك به الله. سي سلاما جي بما لم يحيك به الله ورب تكا سلاما خراس قرين سي سلاما جي. ثم لجنان السلام عليك جن جرفني ايس غندي السلام عليكم جامري إنسان السلام عليكم جن جلال السلام عليك جن جماس السلام الموت بيغ دوتي سرتي هاجرات يجودا نبي جب النزاري بي السلام عليك يعني كان السلام عليكم جين سيامي نمني السلام عليكم جلال أبو دوتي سرتي هاجرات يجو برسي حجيس يجودا حنها حيادا أكس جانيني جيبو نبين حيوك سي سلاما جي بما لم يحييك به الله والرب سلام خراسين قرين جي السلام عليكم السلام عليكم خرانو قري حيادا. هايا يوهمون أنهم يقولون خجان فكيسا جي السلام عليكم جان فكيسا وكان النبي يرد نبي نس عليكم مجاني جي ايه isin irratti haa jiraatu duuti isin naan barbaaddan jeeni jee. ويقولون في أنفسهم. ويقولون نجان جee في أنفسهم lubbuu isaanii keessatti jee. لولا يعذبنا الله بما نقول. لولا يعذبنا الله سمالف ربي نقطاتو دبي جان جee بما نقول السلام عليكم jennu tana amaa nuqixaatuu dhabee jaan jee. حسبهم جهنم. ويقولون نجام في أنفسهم لبوسان غيثت جيني لولا يكذبنا الله ربي ما نقطاتو دبي جانجيا آيا هاي قولين سنسا وانو لنبافتين قولين جاني قولي يجو مال قولي يجو مال واللفظ الدال على معنى جها سقلي معنى رد اللفتو قولي دامي ويقولون في أنفسهم لبو ثاني غيسن جانو كوين سن قولي جاموني غندايا. ويقولون نجام في أنفسهم لبو ثاني غيسن جام ون لبو غيسن جام تقولي داني ون دبتمتي ها معنى في أنفسهم يتناتو هيا وان بروتي جنان لال ويقولون نجام في أنفسهم جنان خوف ثاني تجيني أكنا جنانه ويقولون نجام في أنفسهم خوف ثاني تجيني ما قول باني بكتكتي في أنفسهم جتون هنگ ثاني قفان جتون ملا إيه ويقولون نجام في أنفسهم خوف ثاني نجام جيني لولا يعذبنا الله ربي ما نقطعت لبه بما نقول جنا وان دبن سنيبيا كن جان جن إذا خرجوا من عند رسول الله صلى الله عليه وسلم هو رسول برا بهنجي حسبهم جهنم. تنا دليل فتني قاور إن الكلام لفي الفؤاد وإنما جعل اللسان على الفؤاد دليل ورجو كلامني والمعنى القائم من معنى الواحد القائم بذاته تعالى ليس بعرف ولا صوت جانيدي ويقولون في أنفسهم من كن قولي في كيسة نتاتي قولي في كيسة سني جاني جو كلام النفسي جاني وسموه كلاما نفسيا كلام النفسي يا من جتشو دلال دوان كان آيا يا أبليس. حسبهم جهنم يصلونها. حسبهم قيا ثاني جهنم جهنم جدوبا يصلونها إسين سين جيا. فبئس المصير. فبئس جنة وما تجني المصير دبي وما تجچودا فبئس وما تي المصير دبي وما تجنجي. يا أيها الذين آمنوا. يا ور رب دغونسه. إذا تناجيتم. إذا تناجيتم يقام قول باتن جي. ولا تتناجوا بالإثم. إذا تناجيتم يقام قوبه فيتن جتشو مالي درو يقبان بودا هم بينا وجرتي متي. Hoggaa maqooliin bahuu feetan falaa tatanaajoo maqooliin hin bayinaa jeeni. Bilismi jennaani aboo gartee waan diliitiif waan diliin nama geessuuf jeeni. Waludwaani waan xilaatumman nama geessuuf maqoon bayinaa jee duuba. ومعصية الرسول. Waan rasuula khilaafuun nama geessuuf maqoon bayinaa jeeyaa. وتناجوا بالبر والتقوى. وتناجوا جنان مقول با بالبر أبو وان تلت نما جيسم مقوبها والتقوى وان صدى ربي نما جيسم مقوبها جيو. واتقوا الله الذي. واتقوا الله ديرو أدرى رب صدى داد جيني الذي إليه تحشرون الله سنو خنقر سادي فمود آتيسن سن صدى داد جيشورا جيو. واتقوا الله الله صدادا الذي الله سنوجين إليه قرسا قفاخا تحشرون أوفا ممتيسا جتشودا. تقديم الجار والمجرور يفيد الحسر جناني أنا الشيطان. وأدوات الحسر إلا إنما وتقديم كما تقدم إنما نسكن تجرتي إنما النجوى وان دل إنما جيساتي مقول بهم خطات قفا من الشيطان. شيطان قفا الرأي جيني بغروري دقوسا قفا الرأي جيني خير تك خيسة تنجرتو يجو اسمي الآن مقول بهم يجو إنما النجوى نجوى ريفون تنولين بين جن سن علينا النجوى لا أهدية لا نجمع ريفون ولين بين جن فلا تتناجوا بالاسم تجن سن ججو نجوان اسمي دان تاتي سن وتناجوا بالبرين غيسن جرتو بيكدم ملا إيه نجوان أما لما تات التناجي بالاسم والتناجي بالبر إنما النجوى تجي نجوان اسمي داسن ججو ملي خيسا قيدي خبا خيسا باس إنما النجوى جنا مقول بهون اسمي داسن ججو دا سن شيطان دقو شيطان الرأي جيني من الشيطان من غرور الشيطان جيني دقو شيطان الرأي جيدو بيا. ليحزن الذين آمنوا. أيا ليحزن جنام برچي سودافي جيني تكاو ياچي سودافي الذين آمنوا والرب تامن ياچي سودافي جي. وليس بضار. وليس هو جنام مقونو شيطان سننتان جي بضارهم جنان چنكا سانين تاني جي شيئا جنان تقل لي جيني. إلا بإذن الله. نكرة قرتي في سياق النفي تعم الجميع جتشورا والنكرات في سياق النفي توطي العموم وجميع النهي طلع. إلا بإذن الله أيام ربي تم لي جتشورا أي إرادتي جتشورا إذن إرادة تاتي جتشورا آيا. وعلى الله فليتوكل المؤمنون. وعلى الله الله كفره فليتوكل خاية المؤمنون مؤمن توني جتشورا الله كفر جلا خناف مال الرافامني من تقديم الجار والمجرور إفادة الحصر كما هو مقرر عند أهل البلاغة. هذا. يا أيها الذين آمنوا. يا ور رب تامني. إذا قيل لكم. إذا قيل لكم يقاي سنين أجت.